الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام، تحیت والاکرام علی الرسول الکریم وشفیع المذنبین وانیس الغریبین، رحمت للعالمین، نبی اعظم تے صلوات۔ اللهم صل على محمد. هنیئا العبد المؤید، الرسول المصدق، المحمود الاحمد، المصطفی الامجد، ابا القاسم محمد۔ اللهم صل على محمد وآل محمد. اما بعد، فقال الحکیم فی القرآن المجید والفرقان المتقن، بسم اللہ الرحمن الرحیم۔ وإن علیکم لحافظین، کراماً کاتبین۔ صلوات۔ اللهم صل على محمد وآل۔ سارے بزرگان، جوانان، عظیم اللہ دا گھر، اس وستی دی جامع مسجد، ہک بزرگوار دی ایصال ثواب دی محفل، سارے اس خاندان دے بزرگان، جوان، بچے تشریف فرما ہو، اور رل مل کے رہی ایں محفل کوں اللہ دے ذکر نال، رسول اللہ دے ذکر نال، اور انہاں دے اہل بیت اطہار دے ذکر نال مزین چا کروں، مرحوم کوں مل کے ہک بخشش دا بہترین تحفہ چا ݙے۔ خوش نصیب ہو اس وستی دے رہݨ والے کہ اللہ نے تہاکوں آپس وچ محبت نصیب فرمائی ہے، ہمیشہ پیار نصیب فرمائے، اور خالق اکبر نے تہاکوں ہک ٻئے دی قدر دا موقع بھی نصیب فرمائے۔ لیکن انسان دنیا تے آئے، آیا کیوں ہے؟ کیا انسان کلھا رہندا ہے؟ انہاں محافل دے وچ فقط صاحب علم آ کے رہی، قرآن دی آیات تہاݙے جئیں نورانی دل رکھݨ والیاں کوں سݨیندے، تاکہ او اپݨے مقصد توں جیڑھا ہٹا ودا ہے، بھلا ودا ہے، اوں مقصد کوں یاد چا کرے، اوں مقصد توں جیڑھا ہٹا ہوئے، ولا اوں پٹڑی تے چڑھ آوے۔ کیونکہ جیڑھی رستے تے مرحوم چلا ڳئے، ایں رستے دی طرف اساں گامزن ہیں۔ بس اے بجلی آندیاں رہسن، حالانکہ سب توں زیادہ تکلیف میکوں ہووݨی چاہیدی ہے، لیکن نہیں۔ روزانہ دے خطابات ہن۔ اے بجلی دا آوݨا جاوݨا، اے زندگی دا ہک حصہ ہے۔ ہک مرحوم دی بخشش واسطے سارے مل کے توجہ میری طرف کریندے ہوئے صلوات۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ نعرۂ حیدری۔ یا علی۔ حسینیت زندہ باد۔ یزیدیت مردہ باد۔ محمد و آل محمد تے بآواز بلند صلوات۔ محمد۔ اس وقت اللہ دے پوری بھری کائنات تے اگر بہترین تعارف ہو رہی ہے تاں او رسول دے کلمہ پڑھݨ والیاں دا چاچا سئیں تعارف۔ اڄ اللہ دے مشرق و مغرب، شمال اور جنوب دے وچ ہر عاشق رسول کوں اللہ نے عزت عطا فرمائی۔ ہر دین اسلام دے کلمہ پڑھݨ والے کوں اللہ نے عزت عطا فرمائی ہے۔ یہود و نصاریٰ کوں اے یقین ہو ڳئے، علم ہو ڳئے، پیسہ ساݙے کول زیادہ، محلات ساݙے کول زیادہ، ٹیکنالوجی ساݙے کول زیادہ، مگر جرات، بہادری اور جیت، نصرت اگر کوئی اس کائنات تے رکھدا ہے تاں او کون ہے؟ رسول اللہ دا کلمہ پڑھݨ والا۔ یقیناً اللہ ہمیشہ عزت اس بندے کوں عطا فرمیندا ہے جیڑھا بندہ دین اسلام دی چھتری تلے اپݨی زندگی بسر کر رہیا ہے۔ اے اللہ نے تہاکوں عزت عطا کیتی۔ آؤ جلدی نال چند معروضات ایز اے انسانیت۔ بھائی، سب توں زیادہ بڑی زندگی گزر ڳئی۔ ہݨ سارے اساں قبرستاناں دی زینت بݨݨ والے ہیں۔ امام مظلوم کربلا کہیں فرقے دا امام نہیں، کہیں مذہب دا امام نہیں۔ ہر بندہ آہدے جی میݙا امام، نہ، نہ۔ امام مظلوم کربلا آدمیت دا امام ہے۔ امام مظلوم کربلا انسانیت دا امام ہے۔ زہرا دا لال بشریت دا امام ہے۔ ہر انسان دا امام ہے زہرا دا لال۔ ہر انسان اپݨے عقل مطابق، اپݨے شعور مطابق، اپݨے علم مطابق اس امام دی معرفت بھی رکھدا ہے اور اوندا ذکر بھی بجا لا رہیا ہے۔ اس واسطے جیڑھا دین اسلام ہے، او دین اسلام ہر قسمی، ہر انسان کوں وقار نال، عزت نال زندگی گزارݨ دا بہترین رستہ فراہم کرے۔ لیکن انسان ݙیکھݨا ہے، اللہ قرآن ارشاد فرمائے، جیلے انسان بالغ ہو ویندے، او ہݨ اکیلا زندگی بسر نہیں کر رہیا۔ وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ۔ اے ساݙی اصل توجیہ ہوݨی چاہیدی ہے، ساݙی زندگی دا ماحصل ہوݨا چاہیدا ہے، ساݙی زندگی دا مقصد ہوݨا چاہیدا ہے کہ جݙاں کوئی مرد، کوئی مستور بالغ ہو ڳئی ہے، ہݨ او تنہا نہیں۔ ما يلفظ من قول إلا لديه۔ قرآن نال دلچسپی رکھو، محبت رکھو۔ قرآن انسان کوں وݙا ظرف ݙیندا ہویا نظر آندا ہے۔ انسان دے اندر جیڑھی تنگی ہے، اوکوں وسعت دے وچ بدلیندا ہویا نظر آندا ہے۔ قرآن کیا آہدے؟ ما يلفظ من قول إلا لديه۔ اے حضرت انسان، ہݨ توں بالغ ہو ڳئے، باشعور ہو ڳئے، تیرے تے نماز واجب ہو ڳئی ہے، روزہ واجب ہو ڳئے، ہݨ جہاد واجب ہو ڳئے، پیو ماء دا احترام واجب ہو ڳئے، ہݨ تیں حرام دے نیڑے نہیں ویݨا، ہݨ تیں حلال دی جستجو کرݨی ہے، اوندے چوں زکوٰۃ بھی ادا کرݨی ہے، خود بھی پاکیزہ کھاوݨا ہے، بیوی کوں بھی پاکیزہ کھواوݨا ہے، خود بھی پاکیزہ نال شوق رکھݨا ہے، ٻچیاں دی تربیت بھی پاکیزہ غذا نال کرݨی ہے، تاکہ رہیں او مصلے تے آوݨ دے عادی بݨ ونڄن۔ اچھا، اے ݙیکھ رہیں۔ بھئی ہݨ تساں کیا ہو ڳئے ہو بالغ، کیا کرو بھئی؟ ما یلفظ من قول، ہݨ ایویں تساں زبان کوں حرکت نہیں ݙیوݨی۔ ہݨ جے تساں زبان کوں حرکت ݙیسو، الا لدیہ، ہݨ تہاݙے اتے ہک مقرر کھڑا ہے، ہاں، ہک فرشتہ نگران کھڑا ہے، تیݙی جو آواز نکلسی، توں زبان تولے دی وی حرکت ݙیسیں، ہݨ توں قیدی بݨسیں ویندا، ایندا تیکوں جواب ݙیوݨا پوسی۔ بندے کوں پتہ ہووے ملک صاحبان، بندے کوں تاں پتہ ہی کونی۔ بندہ آہدے میں سئیں ملک تھی ہم، میں تاں سئیں پتہ نہیں کیا کیا شے بݨ ڳئی ہم۔ اوکوں اے پتہ کوئی نہیں جو میں قبر اچ ونڄ سمݨا ہے، اے فرشتے لکھݨ والے آ ڳئے۔ اللہ وت سمجھائے، ما یلفظ من قول الا لدیہ رقیب و عتید۔ میرا بندہ، اے کائنات میں ایویں نہیں بݨائی، میں اللہ نے جو ایݙا وݙا سسٹم بݨائے تے میں مدیر کائنات ہاں، منتظم اعلیٰ ہاں۔ میرا سورج نکلدا تے لہندا پئے، ایݙے تے کہیں ویلے بدلیاں، کہیں ویلے حبس ہو ویندی ہے، کہیں ویلے ٹھنڈیاں ہواواں۔ اے جو اتنیاں رنگ برنگیاں مخلوقاں تے انہاں دیاں ٻولیاں تے رنگ، میں اللہ ہر شے بݨائی۔ میں تاں انسان کوں سمجھیندا پیاں، جݙاں زبان کوں حرکت ݙیویں، ݙیکھ کے ٻولیں، کیوں جو ݙو رقیب، رقیب تے عتید ݙو فرشتے، او تیݙی انتظار اچ ہن۔ میں انہاں دے دفتر بݨائن تیݙے وجود اچ۔ ہک دا دفتر تیݙا سڄا شانہ ہے، ٻئے دا دفتر تیݙا کھٻا شانہ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے توں اپݨا کم کریں یا نہ کریں، تیکوں میں یاد رہواں یا نہ رہواں، او میݙے ایݙے مقرب فرشتے ہن، او ہر وقت سجاڳ رہندے نی، قلماں چائی رہندے نی، رجسٹر کھولی رہندے نی، او ہر وقت تیݙو ݙیہدے رہ ویندن۔ اے زبان اچ کوئی لفظ کڈھے، اساں اللہ دی فرمانبرداری کروں، اے کہیں ݙیکھے، اساں لکھ گھنوں، اے کہیں سݨے، اساں لکھ گھنوں، اے دل اچ کہیں دے بارے وٹ رکھے، او بھی لکھ گھنوں، محبت کرے، او بھی لکھ گھنوں۔ سبحان اللہ۔ تیکوں تاں پتہ ہی کوئی۔ توں تے میں ہک ٻئے دو ݙیہدے ودے ہوندے ہیں۔ اے فرشتیاں کوں پتہ ہے جو چنڳی نگاہ نال ودا ݙیہدا ہے یا بھیڑی نگاہ نال ودا ݙیہدا ہے۔ اے جیڑھا ݙیہدا ودا ہے، ایکوں فائدہ پہنچاوݨا چاہندا ہے، نقصان پہنچاوݨا چاہندا ہے۔ ایکوں ݙیکھ کے خوش ہو ڳئے، ایکوں ݙیکھ کے خوش نہیں ہویا۔ ایݙی سخت مسلمان مومن، تیری میری پکڑ ہو رہی ہے، تیکوں تے میکوں زندگی گزارݨ دا پتہ ہی کوئی نہیں۔ توں تے میں اپݨیاں الجھناں دا شکار ہیں۔ ملائکہ ساݙے نامہ اعمال کوں روزانہ، او بزرگان دین، اللہ دا ناں منو، زندگی محبت دا ناں ہے، زندگی بھائی چارے دا ناں ہے، زندگی ہک ٻئے کوں فائدہ ݙیوݨ دا ناں ہے، زندگی ہک ٻئے دے ݙکھاں کوں برداشت کر کے رہیں، ہک ٻئے کوں خوشیاں دی طرف گامزن کرݨ دا ناں ہے۔ ہاں، کیا بھائی؟ وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ۔ اللہ the system ݙٹھا کر، او کیݙا بے نیاز ہے، بندے نال کیݙی محبت رکھدا ہے۔ بزرگوار، اللہ رب العزت نے سسٹم ایسا بݨائے، روزانہ ہر بندے دے شانے تے 24 گھنٹیاں چ اللہ چار ملک فرشتے بھیجیندے۔ کتنے بھیجیندے جوانو؟ چار فرشتے بھیجیندے۔ تہاکوں پتہ ہے جو روزانہ چار فرشتے 24 گھنٹیاں چ تہاݙا نامہ اعمال لکھدن، اللہ دی بارگاہ اچ پہنچیندن۔ وت او ایݙا کریم ہے ملک صاحبان، اے قرآن ہے، میں آپوں نہیں ٻیٹھا آہدا، وما یلفظ من قول الا لدیہ رقیب و عتید۔ اے آپوں مولانا ڳالھ نہیں کر رہیا، اللہ دا قرآن پڑھ رہیا ہے۔ اللہ فرمائے، توں میں زبان چوں الفاظ جاری کرینا ہے، ہائے او میرے مقرب فرشتے قلماں چیندن تے لکھدن، انہاں دے ناں ہی ݙسیسی۔ او جیڑھا سڄے شانے تے ٻاہندئی، اوندا ناں رقیب ہے، جیڑھا کھٻے شانے تے ٻاہندئی، اوندا ناں عتید ہے۔ اللہ تاں ایݙا مہربان ہے، اوں تاں ناں ݙسن۔ ساݙے تاں جواناں کوں ناواں دا پتہ ہی کوئی نہیں جو فرشتے آندن، بس نال اے ہی ݙسسی، ایݙا اللہ دا نظام ہے، اوں ساریاں کوں سردار نہیں بݨایا، اوں ساریاں کوں رعایا نہیں بݨایا، او دنیا چلاوݨا چاہندا ہے۔ اس مالک نے جیڑھا سڄے شانے تے آ ٻہندا ہے، اینکوں سردار چا بݨائے، جیڑھا کھٻے شانے تے ٻہندا ہے، ایں سردار دا رعایا چا بݨائے۔ ہاں، کوئی علم دوست بھائیو، زندگی گزارو قرآن دے مطابق۔ اے پیسہ، دنیا، شہرت اتھائیں رہ ونڄݨی ہے۔ ہیں، او قبر بڑی اوکھی ہے۔ اچھا، اتھوں والا جیڑھا ہے رقیب، او ہے سردار۔ جیڑھا شودا کھٻے شانے تے ٻہندا ہے، اے رعایا۔ اے جیلے توں نیکی کریندا ہے، اے ایں کول نہیں پچھدا، اے سردار ہے نا، ایندی جرات ہی نہیں جو اینکوں مشورہ ݙیوے۔ لیکن جیلے توں برائی کریندا ہے تے اے عتید قلم چاوݨ پوندا ہے، اے سردار آہدے قلم بند کر۔ واہ بھائی واہ۔ ایندا رجسٹر بند کر۔ او آہدے کیوں؟ او آہدے رسول دا کلمہ پڑھݨ آلا ہے، گناہ کیتس، متاں شرم آ ونڄیس۔ اے تیرا مقام ہے۔ اوئے لہذا حرام چا کھادس، پتہ نہیں سی لڳا جو میں کوئی عام ہاں، میں تاں دین اسلام دی چھتری تلے زندگی ودا گزریندا ہم۔ اچانک شیطان حملہ چا کیتے، ایکوں رسول دا کلمہ پڑھݨا بھل ڳئے، شیطان دے پچھوں لڳ ڳئے۔ او ݙیکھ کے آہدے، عتید مہربانی کر، ایندا مقام ٻہوں وݙا ہے، اللہ چاہندا ہے ایکوں 7 گھنٹے ݙے، متاں 7 گھنٹیاں چ گناہ کوں گناہ چا سمجھے، دل پھس پوویس، اوندا اثر آنسواں دے ذریعے ظاہر ہو ونڄے۔ بھائی دے نادم ہووݨ دی دیر ہے، اوندے معاف کرݨ دی دیر کوئی نہیں۔ اچھا، اس واسطے عتید جیڑھا فرشتہ ہی، او ہی رعایا، او ٻیٹھا رہندا ہے، جب تک اے حکم نہ ݙیوے، اس وقت تک او لکھدا نہیں۔ جدوں چھوٹی جئی نیکی کریں، اے جلدی نال لکھ گھندے۔ نیت ہی کریں، لکھ گھندا ہے۔ مسجد ٹرسیں، لکھ گھنسی۔ ماں دھی کوں پچھݨ واسطے ٹرسیں، بیمار ہے، لکھ گھنسی۔ بزرگ دے احترام واسطے ٹریں، لکھ گھنسی۔ اوندی زیارت واسطے ٹریں، لکھ گھنسی۔ اے مرحوم فیاض احمد موشن ہیں، اللہ غریق رحمت کرس، قبر کوں نورانی فرماوس۔ ہیں، اوندے واسطے، ہیں، ایصال ثواب واسطے بزرگ ہی ہیں موشن، ادار دا وسدا، اوندی محفل اچ ونڄ ٻہواں، میرے ٻہوݨ نال متاں اللہ اوندے ڈھیر سارے گناہ معاف چا کرے، اوندیاں نیکیاں قبول چا کرے، اوندی محفل اچ ونڄݨ نال میرے گناہ معاف ہوسن۔ یقیناً اللہ اوندے بھی درجات بلند کریسی، اللہ تیرے بھی گناہ معاف ہو۔ آؤ میرے دوستو، جلدی نال، اے انسان دے ذہن اچ اڄ ہووݨا چاہیدا ہے، روزانہ چار فرشتے بدلدن، ناں ہکو اللہ رکھا ہے۔ 12 گھنٹے اچ شفٹ تبدیل تھیندی ہے۔ تے جیلے صبح اٹھدا ہے، کلام پہلی ایݙی سوہݨی کر، ہیں جو فرشتے لکھن جو مومن دے دفتر اچ آئے ٻیٹھے، مومن دے کندھیاں تے۔ اے نہ ہووے صبح سویرے لڑائی بیوی کول شروع تھیوے، او آکھے بھئی کیڑھی جگہ تے آ ڳیا۔ چنڳا رسول اللہ دے منݨ اچ آیا بھائی، پہلی پہلی ابتدائی مندا، ابتدائی جھوٹ، ابتدائی غیبت، ابتدائی تہمت، ابتدائی ٻئے دا بنہ بھنݨا، ابتدائی نفرت، ابتدائی کدورت۔ ہیں، صبح سویرے شفٹ جو تبدیل تھیوے، ہیں، فرشتے قلم چاویں نا، اوئے بستر جو چھوڑیں، رسول دا کلمہ ودا پڑھدا ہوویں، اوں ٹوٹی دو ودھدا ودا ہوویں، جتھاں پاکیزہ پاݨی ہے جو میں وضو واسطے پیا وینا۔ ہیں، فرشتیاں کوں مصلے تے نظر آویں، نماز توں بعد تلاوت قرآن کریندا ہویا نظر آویں۔ اوئے مصلے تے جو اٹھیں، او آکھن کیݙا شریف ہے، رسول دا کلمہ پڑھݨ آلا، تیری دعا اچ شامل ہووے۔ میرا اللہ، اڄ میں جتنا ݙینہہ گزاراں، میں تمام مسلماناں واسطے اچھائی کراں۔ میرا اللہ، لوگاں واسطے اچھائی واسطے میکوں چݨ گھن، کوئی اچھے کم کراں، ہر بری صحبت کوں نجات عطا کر۔ ہاں، اے انسان کرے، فرشتے خوش ہوسن۔ میں ایک جملہ آہدا رہنا، میری فطرت ہے، مومن تے مسلمان جݙاں ݙینہہ لہہ ونڄے، صبح کوں لڳ کے ݙینہہ لہہ پووے نا، کلھے ٻہہ کے اتنا سوچیں، 12 گھنٹے اے جیڑھے تیرے ایمان کوں لکھدے رہن تے اللہ دے دفتر اچ تیرا نامہ اعمال چا کے لڳے ڳئن، اڄ انہاں 12 گھنٹیاں کوں اس قابل ہاویں جو فرشتے جیلے تیرا نامہ اعمال جمع پئے کرویندن، اتھاں لکھا ویسی جو اے رسول دے کلمہ پڑھݨ آلا ہے۔ تائیں انہاں 12 گھنٹیاں اچ کوئی ایسا کم کیتا ہے جو فرشتے لکھ ڳئے ہوون، جو انہاں 12 گھنٹیاں چ ایں ایہو جیہاں کم کیتا ہے جو محمد ایندا نبی ہے، دین ایندا اسلام ہے، قرآن ایندی کتاب ہے، علی ایندا رہبر ہے۔ تے ایہو جیہاں کم ہی نہ کیتا ہووے، کیا بݨسی ساݙا؟ یاد رکھیں، دکھ ہے۔ ہیں زبان دے اتے یا رسول اللہ دے نعرے مارنا، علی علی کرنا، حسن اور حسین کرنا، دھوکا ہوسی آ جو عمل میں نہ ہویا۔ اے نعرہ عمل دلیل ہوݨا چاہیے۔ انسان نماز دے ٹائم مصلے تے نظر آوے، ہیں پیو ماں دی خدمت دے وقت انسان پیو ماں دی خدمت کریندا ہویا نظر آوے، ہیں اتنا تے کچھ سمجھائے دین اسلام۔ اڄ کل نوجوان نسل دور ہو ڳئی ہے۔ پچھا جو ڳیا، یا رسول اللہ، پیو ماں ظلم کرݨ پئے ونڄے، اولاد کوں دھکے ݙیوݨ پئے ونڄے، پیو ماں ہائیں ٻڈھڑا ہووے تے پتر اتنی محنت کرے، ماشاءاللہ سئیں افسر بݨ ونڄے، تے انہاں دی صحبت دے سامݨے ہائیں پیو اٹھے ٻڈھڑا دھکے ݙیوݨ پئے ونڄے۔ دین اسلام کیا آہدے؟ ہائیں تیرے بارے چھیویں امام کیݙا سوہݨا فرمائے، ݙیکھ کے فرمائے، او اصل ہے، توں اوندی فرع ہیں۔ دین اسلام اتنا مہم ای، پیو ماں ظالم ہووی نا، تے تیکوں دھکے ݙیون، تیݙی بیوی کوں دھکے ݙیون، تیݙے ٻالاں کوں دھکے ݙیون، اوئے اوندا دھکا مصیبت تے پریشانی نہ سمجھیں، ایویں سمجھیں کعبہ دا طواف ودا کرے نا۔ اوئے اوندے دھکے کوں ثواب سمجھیں۔ اوئے اگر کوئی ایہو جئی شے مارنی، زخمی ہو ونڄیں، پیو ماں دو غضب دی اکھ نہ ݙیکھیں۔ کیا کراں؟ غفر اللہ لکما، او مریندے ونڄنی، خون واہندا ونڄی، بارگاہ رب العزت دعا منگے، میرا اللہ، میرے والدین دے گناہ معاف فرما۔ اے اسلام، ایویں بچڑے جی، کیڑھا اسلام؟ نہ اولاداں دی تربیت، ہاں، نہ بیویاں دے حقوق، نہ دھی ماں دے حقوق۔ تے میں ہک جملہ آہدا رہنا، جامع مسجد ہی ٻہہ کے رہی، ہیں کیا کھاں؟ او خدا دے بندے، اولاداں کتھوں عزت کرن؟ جیلے بابے اللہ دی نہیں منی، جیلے بابے رسول اللہ دی نہیں منی، جیلے بابے مولا علی دی نہیں منی، اوندے چ کوئی شے نظر آوے تاں کرے نا۔ آ ترائے ایہو جئے بندے جنہاں دے گناہ نہیں لکھے ویندے۔ خوش قسمت لوگ ہن۔ میں عینک کو نجیب ہے، میں ݙس ݙے سوئے۔ ہک مل کے صلوات۔ سمع۔ اچھا، والدین دے حقوق ہے، وہ جب ایسے نہیں، پھر بھی صلوات۔ سمع محمد۔ برادران دن، والدین دے حقوق چا ݙسو۔ والدین دے حقوق، بزرگوان، چاچا ارشد صاحب، اتنے مہم ہن، لوگاں کوں پتہ ہی کوئی نہیں۔ جیڑھے میرے چھیویں امام فرمائے، والدین دا اتنا دل چا ݙکھائی، قرآن ہے، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اوئے وݙی حیاتی ہووی جوان، تیرے کول پیسہ ڈھیر سارا آ ڳئے، تیرے کول طاقت ڈھیر ساری آ ڳئی ہے، مگر اللہ نے تیری زندگی گزارݨ واسطے قرآن رسول دے قلب تے نازل کیتا ہے۔ آئے تیری جوانی فیصلہ نہیں کرݨا جو میں بابے نال کیویں ٻولاں، بابے نال میرا بیہیویئر کی ہووے، میں جو چاہواں بابے کوں کر ݙیواں۔ اوئے تیکوں قرآن دی چھتری تلے آوݨا پوسی۔ اللہ فیصلہ پیا کریندے، نبی دا فیصلہ نہیں، امام دا فیصلہ نہیں، ہیں کہیں چند بندیاں دا مل کے فیصلہ نہیں۔ اللہ پیا آہدے، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ میرا بندہ، میں کائنات کوں خلق کیتے، تیکوں خلق کیتے، میں نظام بݨائے، میں انبیاء بھیجن، میں دین اسلام کوں پسند کیتے۔ میں اللہ دین اسلام دا پہلا پہلا حکم جاری پیا کرینا جو پوری زندگی عبادت میری کرے۔ عبادت میرے کول علاوہ کہیں دی نہ کریں۔ کوشش کرے مسلمانو، مومنو، ایں عبادت دے زمرے دے وچ زندگیاں دا کوئی پتہ نہیں۔ قرآن کول دنیا ہٹ ڳئی، قرآن لوگ نہیں پڑھدا، معصومین دے فرامین لوگ ہٹ ڳئے۔ اس سجدہ فقط خدا کوں کرݨا ہے، اللہ کول علاوہ اے پیشانی کہیں دے اڳوں جھکدی ہوئی نظر نہ آوے۔ دوسرا، ألا تعبدوا، تمام مسلمان مومنین متفق علیہ، تمام مسالک، مذاہب ہیں، قرآن ادیان نے کل یاد رکھݨا، جݙاں کہیں شے دی ضرورت پئے ونڄی، منگے خدا کول، وسیلہ 14 دا ݙے۔ اللہ کول علاوہ کہیں کول منگے نہ۔ پتر دی ضرورت ہووی، ݙیوݨ والا خدا۔ رزق دی ضرورت ہووی، ݙیوݨ والا خدا۔ بیمار ہو ڳئے، او صحت گھنݨا چاہندا ہے، منگے خدا کول، واسطہ علی دا ݙیویں، واسطہ حسن تے حسین دا ݙیویں، واسطہ اپݨے رسول اللہ دا ݙیویں، واسطہ جناب زہرا دا ݙیویں۔ میرا دوست آ، بارش ورساوݨ والا خدا، مشرق چوں سورج کڈھݨ والا خدا، غروب کرݨ والا خدا، اللہ کول علاوہ اس کائنات کوں چلاوݨ والا۔ مل کے سید دی آمد تے صلوات۔ میں نہ لگ، میں نہ لگ۔ آؤ اتھاں، آؤ، پھر بھی صلوات۔ یا پھر بھی صلوات۔ یہ ڳالھ اوکھی تے نہیں جیڑھی میں کریندا ٻیٹھا؟ اوہ چیزاں ضروری ہن نا، اللہ دے بندیوں۔ اے تمام کم خدا کریندے، مخلوق نہیں کریندی۔ ہاں، جناب ابراہیم علیہ السلام دا کتنے سال ہو ڳئے جو اللہ نے اولاد نہ ݙتی؟ یہ تہاݙے واسطے نہیں۔ ابراہیم علیہ السلام کہیں کول منگدے رہے؟ ہݨ ہک ڳالھ آکھاں چا، کہیں پیر کول ڳئے؟ میکوں تعویذ ݙے تے پتر ہو، کہیں کول منگدے رہے؟ تیݙا میݙا عقیدہ کیا ہے؟ کوئی اللہ دا نبی ٻچڑا جو نہیں ملدا، ہیں، جناب سارہ جیسی بیوی ہے، او جد رسول شیخ الانبیاء ابراہیم علیہ السلام کہیں دا دروازہ ملی رہے؟ یہ جڑے نبی ہیں، یہ لوگاں کوں کیا ݙیندے ہیں؟ یہ پھل ݙیندے ہیں۔ او مسلمان، او مومن، اپݨے آپ کوں تیار کر۔ اوئے کوئی جو آوے ہا، ݙیکھے آکھے اللہ دا رسول میݙی اولاد کوئی نہیں۔ ݙیکھ کے فرماوے، استغفار کیتی کر، اپݨے گناہاں دی معافی منگ۔ اڄ توں بعد نماز پڑھی کر، سجدہ لمبا کیتا کر۔ وت ݙیکھ کے فرماوے نا، زکوٰۃ کونے کڈھدا، رزق حلال کما، پاکیزہ کر کے کھا۔ ساݙے اندر بڑیاں خلافات، اللہ گواہ، شامل ہو ڳئے۔ ساکول قرآن چھٹ ڳئے، پتہ ہی کوئی نہیں دین ہے کیا۔ نہ اساں اپݨا جیویں ساݙا دل آہدے اونویں کوں چئی تے پٹی ودے ہیں۔ میں نال پچھاں، اوئے خدا دا بندہ، حضرت زکریا دی جو اولاد کوئی نہیں، جناب زکریا کہیں دے دروازے تے ڳئے ہیں؟ او تیݙے میݙے رسول اللہ کوں جو اللہ بیٹے عطا کیتے گھن گھدے، پھر بیٹی عطا کیتی، او کیڑھی ذات کول منگدا رہے حاجی صاحب؟ بس یاد رکھیں، جلدی نال، پیو ماں دا اے مقام ہے، جوانا، کوشش کریں، ایں شے دی طرف ودھیں۔ انہیں میرے چھیویں امام دے سامݨے مولا، کتنا والدین کوں ناراض کروں، آکھ ہووے، لوگاں کوں آکھ دا پتہ کوئی نہیں۔ فرمائے نے، خیال کریں، من احضن والدیہ فقد عقہما۔ اوئے متاں والدین دے سامݨے ایہو جئی حرکت چا کریں، اوکوں پتہ لڳ ونڄے جو میں کتنا خون ݙے کے ایکوں پالے، جو اڄ شریک حیات دی منیندے، ٻڈھڑے بابے دی نہیں منیندا۔ اوندا دل ݙکھ پئے۔ اڄ بابے دی قدر اتنی نس جتنی شریک حیات دی سی۔ اڄ پتر یاد آندا سی، ٻڈھڑا بابا یاد۔ اللہ وحدہ لا شریک دی قسم ہے، تمام مسلم دے کتب وچوں اللہ دی آواز آندی ہے، فقد عقہما۔ میرا بندہ، دل تیݙا ݙکھائے سی، حکم میݙا تروڑس۔ ایں تیݙا کیا کیتا ہے؟ الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ اے تاں میں رب فرمایا ہا جو سجدہ میکوں کریں، منگیں میݙے کولوں، تے پیو ماں نال احسان نہ کریں۔ اے تیں ٻڈھڑے نال ظلم تاں نس کیتا، اے تاں میں مالک دا ٻنہ تروڑس۔ سرحد تروڑی سی، وت ہوسی کا؟ یقال للعاق اعمل ما شئت فانی، ایں ݙے کے اللہ دی آواز آندی ہے، میرا پیغمبر، میرے ایں بندے کوں لڳا ونڄ، ایندا بوہا کھڑکا، ایکوں ونڄ کے آکھ، اڄ توں بعد جو عمل کریندیں کر، میں اللہ دے ہاں تیری بخشش کوئی نہیں۔ ونڄ جتنے حج کریندیں کر، ونڄ عمرے کریندیں کر، جا جو کجھ کرینا کر۔ ہیں، اس واسطے تاں رسول سمجھیندے ٻیٹھن، جوانو، اگر ݙیکھݨا چاہندے ہو ساݙے تے اللہ راضی ہے یا کوئی نہ، ہیں، اللہ دا رسول تاں ݙس ݙتے، کیا ݙس ݙتے؟ رضا الوالدین رضا اللہ۔ اللہ دے رسول ݙسے، اگر ݙیکھݨا چاہنے اللہ تیݙے تے راضی ہے یا کوئی نہ، اپݨے صحن اچ ونڄ، ٻڈھڑا پیو ماء راضی نظر آوی، سجدہ شکر ݙے جو اللہ راضی ہے۔ تے جیندے ٻڈھڑا ماء راضی نہ ہووے، فائدہ ہویا؟ بھائی، اے رسول اللہ دی، بس سامݨے انہاں دے کیویں ونڄݨا ہے برادران ایمانی؟ ہاں، آخری جملات، انہاں دے سامݨے کیویں ونڄݨا ہے؟ اوہی ݙس ݙتا ہے، یملأ من النظر الیہما الا برقۃ ورحمۃ۔ ٻالاں کوں قرآن پڑھا، ہیں، ڈاکٹر بݨا، مگر سوہݨا پہلے مسلمان ہی بݨا۔ ہاں، انہاں کوں سیاستدان بݨا، پہلے انہاں کوں مسلمان بݨا۔ اے نہ ہووے دنیا انہاں دی آباد کریں تے آخرت چٹ کر ٻاہویں۔ ہیں؟ 40 سال بعد، 50 سال بعد کندھیاں تے چا کے قبرستان پہنچینے۔ او جیڑھی اوندی ہمیشہ والی زندگی ہے، تیکوں پتہ ہی کوئی نہیں۔ ہیں، ڳالھ آکھی ونڄاں، ناراض نہ تھیویں۔ ہیں؟ او خدا دے بندیو، ناراض نہ تھیوے، میں ایویں آکھݨ دا عادی ہاں۔ اوئے کم از کم سارے ٻیٹھے ہو، چہرہ تاں رسول اللہ والا بݨاؤ۔ کم از کم ݙاڑھی تاں رکھو۔ ہیں؟ رسول اللہ والا چہرہ تاں بݨاؤ۔ تہاکوں کہیں شے رکیندی ہے؟ بھئی ایݙے وݙے تساں بݨ ڳئے ہو جو رسول دے چہرے تے ݙاڑھی نظر آندی ہے، تہاکوں پتہ ہی۔ ہاں، نماز پڑھو، اپݨے گھراں چ قرآن دی تلاوت دا رواج گھن آؤ، صدقات اور خیرات گھن آؤ، زندگی دا ذرہ دا پتہ کوئی نہیں۔ اچھا، فرمائے نے جݙاں نوجوان سامݨے پیو ماء دے آوے، آوے کیویں؟ فرمائے نے خبردار، تیرے مولا فرمایا، پیو ماء دے سامݨے اس وقت نہ آویں جݙاں تیݙے دل وچ غصہ ہووے، تیݙے وجود وچ کوئی ایݙا زور ہووے۔ مولا آواں کیڑھے ویلے؟ الا برقۃ ورحمۃ۔ اوئے جݙاں بابے تے اماں دے سامݨے جوان رسول دا کلمہ پڑھݨ والا تیکوں موقع مل ونڄے تے آویں، پہلے تیݙیاں اکھیں دے وچ اللہ دی رحمت طواف ودی کریندی ہووے، شوق ہووے جو میں بابے دی زیارت کرݨ پیا وینداں۔ ادھر میں آکھاں چا ذرا پڑھے لکھے، اوئے جیلے اتھوں ٹردا ہے پاکستان، کیݙی تیکوں تانگھ ہوندی ہے جو کعبہ کوں پہلی نظر ݙیکھساں تے دعا منگساں۔ مسجد وچ ٻیٹھا ہی، عزت پروردگار دی قسم ہے، کعبے کوں ݙیکھݨا بڑا ثواب ہے، مگر بابے کوں ݙیکھݨا کعبے کوں زیادہ ثواب ہے۔ تیکوں تاں پتہ ہی کوئی نہیں۔ جیڑھا اصل کعبے کوں چھوڑی ودا ہے، پیسے بھر کے وینے اوکوں چمدا ہے، جیڑھیاں در و دیوار ہن، او جیڑھا کعبہ ٻلیندا ہے، ہیں، جیڑھا کعبہ تیکوں جواب ہی ݙیندا ہے، او جیڑھا کعبہ تیݙی ضرورت ہی پوری کریندا ہے، تیکوں تاں پتہ ہی کوئی نہیں جو کیݙا وݙا پیو ماء دا۔ مقام معصوم دا اتنا فرمائے، جیڑھا تیݙا ٻڈھڑا پیو ماء، او تیݙے گھر وچ ٻیٹھے، اے عام بندہ نہیں ٻیٹھا، تیݙے ہاں ایندا مقام نہیں، اللہ دے ہاں اتنا مقام ہے جیویں بنی اسرائیل دی قوم وچ ہک اللہ دا نبی ٻیٹھا ہووے۔ اور غور کرے ملک صاحباں، انسان حیران ہوندے، تہاݙا مقام ایݙا وݙا ہے۔ بنی اسرائیل دے جیڑھے نبی ہن نا، اے رسول دے کلمہ پڑھݨ دا ایݙا وݙا اجر ہے، ایݙا وݙا مقام ہے۔ بنی اسرائیل دے نبی 60 سال روزہ رکھدے رہن، 100 سال روزہ رکھدے رہن، 500 سال اللہ زندگی عطا کیتی ہے، روزہ رکھدے رہن۔ رسول فرمیندے نا، میݙا کلمہ پڑھݨ والا ہک روزہ چا رکھے، بنی اسرائیل دے سارے انبیاء دے روزے رکھݨ کولوں اللہ ایکوں اجر زیادہ عطا فرمیسی۔ ایݙا وݙا تیݙا مقام ہے۔ اس واسطے پیو ماء دے سامݨے جیلے جوان ونڄݨا ہے، کوشش کریں اوں ویلے تیریاں اکھیں جھکیاں ہویاں ہوون۔ اے جیڑھا گردن دا سریہ ہے نا، ایکوں تروڑ کے ونڄے۔ اور میں آہدا رہنا، قرآن پڑھا کر، جناح الذل من الرحمۃ۔ اللہ رب العزت نے اپݨے قرآن دے وچ ہیں ݙو شمے ݙتن۔ اگر انسان کوں پتہ لڳے، اللہ فرمیندے، جݙاں مصلے تے آویں، تیݙے شان اچ اکڑ نہ ہووے، متکبر ختم ہو ونڄے، ہیں اوں ویلے اپݨے آپ کوں محتاج سمجھیں، ذلیل سمجھیں، اے تیݙے شانے جھکے نظر آون، میں اللہ عبادت تاں شمار کریساں۔ ݙوجھا فرمائے نے، تیݙی گردن ٹائٹ نہ ہووے، تیݙی گردن وچ لچک ہووے۔ اچھا، ایویں اللہ رب العزت نے، فقل لهما جناح الذل من الرحمة، اللہ والدین دے بارے ہی فرمائی، اوئے جیݙا وݙا افسر بݨ ونڄے، جیݙیاں وݙے رتبے مل ونڄنی، جݙاں بابے تے اماں دے سامݨے آویں، تیݙے شانے جھکے ہوئے نظر آون، گردن ٹٹی ہوئی نظر آوے۔ خبردار، متاں کݙیں پیو ماء دے سامݨے اکڑ کے کھڑیں۔ نہ، پیو ماء دے چہرے توں گھٹ ݙیکھیں، انہاں دے قدماں توں زیادہ۔ اے جوانو ساݙے، انہاں چیزاں کوں ݙیکھ کریں، خدارا صحیح معنی ساکوں اپݨی اولاد دیاں تربیتاں کرݨیاں چاہیدیاں اور ٻہوں زیادہ انہاں کوں انہاں دے حقوق دی طرف لے کے آوݨا چاہیدا ہے۔ حسین مولا نے ایویں سب کجھ نہیں ݙتا۔ تہاݙی زیادہ تکلیف نہ ݙیواں، زندگی دا کوئی پتہ نہیں۔ تیں کݙیں سوچا ہے، حسین دی لاش تے بھیڑی کیویں آئے؟ اے کل دی ڳالھ ہے، میں آہدا ٻیٹھا ہم، خدا شاہد ہے، ہر مسلمان دا حسین ہے، حسین کہیں فرقے دا نہیں، حسین آدمیت دا امام ہے، حسین انسانیت دا امام ہے۔ حسین بشریت دا امام ہے۔ ہیں مسلماناں، تیکوں اللہ بڑی عزت ݙتی ہے۔ کݙیں سوچے ہی، میں جملے پڑھݨے۔ حاجی صاحب، اللہ گواہ ہے، جݙاں حسین کلھا بچ ڳئے تے گھوڑے دی، ہیں، زین اچ ٻیٹھا ہے، حسین ٻہہ نہیں سڳدا۔ ایݙا زخمی ہا جوانا، اوئے حق سݨاندا آہدی آ، حسین ٻاہوے جوانا، چھوٹی ہوا گھلے ہا، سڄے لݙ ونڄے ہا، کھٻے لݙ ونڄے ہا۔ اوئے حسین اچ اتنی طاقت کوئی نہیں جو تلوار کوں چا سڳے۔ اے امامت دی طاقت ہے۔ علماء نے لکھا ہے، اللہ شاہد ہے، مگر دشمن اتنے ہسن، حسین کوں حملہ کرݨا پئے ڳئے۔ جوانا حسین حملہ ودا کریندا ہا، ہک کمینے نے حسین دی پیشانی کوں نشانہ بݨائے۔ کمینہ اندر بغض رکھدا تے ہک پتھر چائس، حسین دی پیشانی دا اوں پتھر بوسہ کیتے، بوسے دا گرݨا جو حسین دی پیشانی پھٹ ڳئی۔ پیشانی جو پھٹی ہے نا حاجی صاحب، حسین نے میں کرتے دا لڑ پکڑے۔ رُنا ہے۔ حسین کوشش کریندن جو خون صاف کراں۔ اکھیں بس پوری دعا کریں، مرحوم دے حق کی دعا کریں۔ مگر جوں جوں کرتے دا لڑ چیندن، سینے دی سفیدی ہک ظالم کوں نظر آئی ہے۔ او کمینہ ݙیہدا کھڑا اے، او جگہ ای جوان جیکوں نانا چمدے، چمدے تھکدا نہ۔ کوشش کریں اکھیں دا وضو ہو ونڄے۔ میں کوشش پیا کرینداں مرحوم واسطے، تاں پیا آہداں حسین لڑ صاف کرݨ پئن۔ ایں کمینے ݙٹھا ہے جو حسین دی او سفیدی نظر آئی ہے مسلمان، جیکوں نانا چمدے، چمدے تھکدا نہ۔ ایں کیا کیتا ہے حاجی صاحب؟ ایں کمینے او تیر چائے جیڑھا ترائے نوکاں والا ہا۔ آکھ نہ ہائے، ٹھڈا ساہ چا بھر۔ اے ترائے نوکاں والا ایں حرامی تیر چائے، حسین دے سینے دا نشانہ بݨائے۔ ایں ایݙا وݙا ظلماں دا تیر مارائے۔ اللہ گواہ ہے، حسین دے سینے دا بوسہ گھدا، اتنا زور نال آ ملک صاحب، سینہ چریندا ہویا پشت آلے پاسوں نکل ڳئے۔ حسین زین تے جھک جو لائی، ہݨ جھکدے جھکدے حسین کمر اچ ہتھ پاتے۔ میں تئیں چھڑیندا پیاں، کوشش کرے آہ نکل ونڄے۔ اللہ گواہ ہے، حسین جو ہتھ گھتے جوان، تیر تاں نال نہیں آیا، حسین دا جگر نال۔ اللہ رو پائے، حسین چلو خون دا بھرا ہے، اپݨی ریش تے ٻیٹھا ملیندا ہے۔ ہک ٻئے کمینے نے وار کیتا ہے، ایں حسین دے پاسے چ نیزہ مارا ہے۔ ایں حرامی نیزہ مارݨ توں بعد نیزے کوں چھوڑا نہیں، جوں جوں نیزہ مڑیندا ہے، اکبر دا بابا آزین چھڑے۔